ها سگهڙ ڳجهارت چئي ٿي، ذات ڪيچن ڪاڻ، پوء به نار نالي ڪنڌ سج ڏيون. هاڻ استاد ڀڄ ته خبر پئي. واه سائين واه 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 جي سکڙي ڏنئي ٻيو ذات ڪيچن ڪاڻ پوء به نار نالي ڪندس جيڏيون. پوء به نار نالي ڪندس جيڏيون. واه سائين واه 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 ذات ڪيچن ڪاڻ ذات ذات سائين ڇا ٿي چئي ذات سائين راهو نه ٿي چئي. بچي. راهو جا نه ٿي چئي. اڃا بچي. سائين داد ڦوٽا نه ٿي چئي. بگٽي نه ٿي چوي. اڃا بچي. سائين آرائي نه ٿي چئي ملوکاڻي نه ٿي چئي ڪي سنجراڻي ڪي سخيراڻي نه ٿي چوي بابا. بچي سائين. ذات سائين ٻٻر نه ٿي چئي، ڪي ڪاٺوڙ نه ٿي چئي، واڍا ڪورائي نه ٿي چوي بابا. بچي. ذات سائين ڪورائي نه ٿي چئي، گنجا مهيسر نه ٿي چوي ذات سائين. بچي. سائين سهتا ناريجا آريسر نه ٿي چوي. بچي. ذات، ذات سائين ڌاريجا نه ٿي چئي، آريجا پنهوار نه ٿي چئي، ڀنگوار نه ٿي چوي. اڃا بچي. ذات سائين سوڍر نه ٿي چئي، سيٺار نه ٿي چئي، واڍا نه ٿي چوي سائين. بچي سائين. ذات سائين ڪانيا نه ٿي چئي، وڌو نه ٿي چئي، سيهڙ نه ٿي چوي سائين. اڃا بچي سائين. وڃ ڀڻا ذات، ذات سائين جروار نه ٿي چئي، سوها نه ٿي چئي سائين. بچي سائين اڃا ذات بچي. سائين سهاڳ نه ٿي چئي، سيلرا نه ٿي چئي سائين. اڃا بچي. سائين ساسولي نه ٿي چوي ذات. اڃا بچي. ذات سائين ڇيڇڙا جوڳي شر نه ٿي چوي. اڃا بچي. ذات سائين ذات ڇا ٿي چئي، ڏهراج سائين ڏنگراج نه ٿي چوي سائين. اڃا بچي. وڃ ڀڻا جا پٽ، واه سائين واه، واه جي سوکڙي ڏنئي. ذات، ذات سائين ڇا ٿي چئي؟ ذات سائين سکي راڻي حاجاڻا نه ٿي چوي. اڃا بچي. ذات سائين وهريا ڪالرو نه ٿي چوي. بچي. ذات سائين سنجراڻي نه ٿي چئي، سرواڻ نه ٿي چئي. اڃا بچي. ذات سائين ٻالا پٺاڻ نه ٿي چئي. بچي سائين. سائين گورچاڻي مزاري نه ٿي چئي، بوبڪ نه ٿي چوي سائين. اڃا بچي. سائين بلوچ نه ٿي چئي، ڇنڇر نه ٿي چئي، سائين ڇڇر نه ٿي چوي. اڃا بچي. ذات سائين کٽي ڀرٽ ٿري نه ٿي چوي. اڃا بچي. ذات سائين ڇا ٿي چئي، ڏوڪر ذات نه ٿي چئي، ٻيڪر چانگ نه ٿي چوي. اڃا بچي سائين. سائين ڪڇي ڪليري ڏونگهي نه ٿي چوي. بچي. واه سائين واه ذات، ذات سائين ڏونڀڻ نه ٿي چئي، ڪورونگا نه ٿي چوي ذات. بچي سائين. وڃ ڀڻا جا پٽ، واه جي سوکڙي سائين ڏني ذات، ذات سائين مڱيا نه ٿي چئي، مڱڻي جا نه ٿي چئي. بچي سائين اڃا سائين بچي. مورو جا نه ٿي چئي، مري شر نه ٿي چوي. بچي. ذات، ذات سائين چڱا چانڊيا نه ٿي چوي. اڃا بچي. ذات سائين ڇا ٿي چئي، ذات بيهڻ سائين نه ٿي چوي، ڊکڻا نه ٿي چوي. اڃا بچي. ذات سائين وهريا نه ٿي چئي، سامٽيا نه ٿي چوي سائين. بچي. وڃ ڀڻا ذات، ذات جي ڏيون، ذات سائين ڇا ٿي چئي، واه جي سوکڙي آ، ذات کيبر ڪي شوق نه ٿي چوي. بچي. ذات يا سما شيدي نه ٿي چوي. بچي سائين سائين قمبراڻي نه ٿي چوي. بچي. سائين ڪلر نه ٿي چوي ذات. اڃا بچي. وڃ ڀڻا جا پٽ اڃا بچي، واه سائين واه، واه جي سوکڙي ڏي ڇڏي، ٻيو ذات ڪيچن ڪاڻ، ذات سائين ڇا ٿي چوي، ذات، ذات يا سائين سما نه ٿي چئي، مڱڻهار نه ٿي چئي، لورا لنگها نه ٿي چوي. اڃا بچي. اڃا بچي. اڃا بچي. وڃ ڀڻا ذات، ذات، واه جي ڳجهارت سائين ڏنئي، ڪهڙي ذات آ، ذات ڀرٽ نه ٿي چوي. اڃا بچي. بيهڻ وساڻ نه ٿي چئي، سائين زور نه ٿي چئي، ويسر زنگي جا نه ٿي چوي. اڃا بچي. سائين ڀورا ڪي کرنڪ ڪي سائين رهونجا نه ٿي چئي، راٺوڙ نه ٿي چئي، ٻوجهه نه ٿي چئي، ٻوجهارا نه ٿي چوي. بچ سائين. سائين پڃارا نه ٿي چوي، سائين ٿهيم نه ٿي چئي، ٿيٻا نه ٿي چئي، سائين ڏهيسر نه ٿي چوي، سائين. ڪهڙي کان هاڻ ڳجهار ته ڀڳي اٿئي ڏهيسر. ذاتيا ڏهيسر. ذاتيا ڏهيسر. واه سائين واه، واه سائين سهڻا سائين ڳجهار کي سڌو ڪيو ته خبر پوي، ڳجهار ته صفا ڦيرائي ڇڏيو آ. ها با ڳجهار ته بلڪل سڌي ٿيندي، ذاتيا اٿئي ڏهيسر، نار نالي آ جيجي، چئي ٿي ڏهي سر ڪيچن ڪاڻ پوء به جيجي ڪندس جيڏيون. واه سائين واه، واه سائين واه تمام بهترين سوکڙي، واه سائين واه، ذات آ ڏهي سر. ڏهي سر. نار نالي آ جيجي. نار نالي آ جيجي. چئي ٿي ڏهي سر ڪيچن ڪاڻ پوء به جيجي ڪندس جيڏيون. پوء به جيجي ڪندس جيڏيون. واه سائين واه تمام بهترين سوکڙي جيئن پيارا دوستو هي وڊيو توهان کي سٺي لڳي ته پنهنجي ڪمينٽ ۾ راء لازمي ڏجو ۽ اسان جي هن چينل حاڪم پاڪستان کي سسڪرائب لازمي ڪندا پوء دوستو هاڻي موڪلاڻي ڪهاڻي سنڌ سلامت. ساٿ سلامت. ساٿ سلامت.